ھۆرمەتلىك ۋەتەندىشىم، يۇقىرىقى جىددىي ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك جىددىي خەۋەرلەرنىڭ جىددىي مەزمۇنلىرى بىلەن سىلەرنى تونۇشتۇردۇق. باشتا ئوقۇپ كەلدۇق، مەزمۇنلارنى دىققەت قىلدىڭلار. بۇ قېتىم ھىندىستان بۇ ئۇرۇش ئارقىلىق جۇڭگوغا ھۇجۇم قىلىدىغان ياكى جۇڭگو بىلەن ھىندىستان ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلايدىغان بولسا، جۇڭگو بۇ دۆلەت ھىندىستاننى پارچىلايدۇ دەپتۇ. خوش، ھىندىستانچۇ؟ ھىندىستان جۇڭگونى پارچىلىماي، جۇڭگونى بىرلىككە كەلتۈرىدىغان ئىشنى قىلامدىكەن ياكى تەيۋەننى قوشۇپ بېرەمدىكەن ياكى يەنە باشقا كەشمىردەك ۋە باشقا يەردەك، ئارۇناچالدەك بىر شتاتلارنى جۇڭگو قوشۇپ بېرىدىغان ئىش بارمىكەن؟ ئەجەبا جۇڭگولۇقلار پارچىلايدىكەن ھىندىستاننى. ئەجەبا ھىندىستان جۇڭگولۇقلارنى پارچىلىماي، بىرلىككە كەلتۈرىدىغان ئىش بارمىكەن؟ بۇ ماۋزۇ توغرىسىدا شۇنچىلىك سۆزلەيلى. ئەمدىلىكتە يەنە نېمە دەيدۇ؟ ھازىر ھىندىستان دەيدۇ. ئەڭ ئاخىرقى ماۋزۇنى سىلەرگە ئوقۇپ بەردۇق. ھىندىستان قۇدرەتلىك دۆلەت بولالمايدۇ دەيدۇ. چۈنكى ھىندىستان شىنجاڭ، نىڭشا، بىرما قاتارلىق رايون ۋە دۆلەتلەرنى قولدىن چىقىرىپ قويدى. بۇ ماۋزۇنى ئاڭلىدىڭىزمۇ؟ بۇ ماۋزۇنى مەن قايتا-قايتا ئوقۇپ چىقتىم. ئۇزۇن يېزىلغان ماۋزۇ، ماقالە، لېكىن ماۋزۇ كاتتا قويۇلۇپتۇ. يەنى گېئوپولىتىكا نۇقتىئىنەزىرىدىن تۇرۇپ سۆزلىدىم. ياكى ھازىر ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بولۇۋاتقان، باشتا ئېيتقاندەك، سۆھبەت بۇزۇلدى دېگەن سۆھبەتنىڭ مەزمۇنىدىن قارىغاندا، بۇ قېتىمقى سۆھبەت يالغۇز تىبەت مەسىلىسى، دۇڭلاڭ رايونى مەسىلىسىلا ئەمەس. شىنجاڭ مەسىلىسى، باشتا ئېيتقاندەك، نىڭشا مەسىلىسى، باشتا ئېيتقاندەك، يەنە باشقا بىرما مەسىلىلىرى ئوتتۇرىغا چۈشتىمۇ قانداق، ئەي ۋەتەندىشىم؟ بىز شۇنداق دەيمىز-دە، پاكىت قولىمىزدا تۇرۇپتۇ، مانا بۈگۈن كەلگەن خەۋەر مۇشۇ. بۈگۈن كەلگەن خەۋەر مۇشۇ. دېمەك، بۇ يەردە شىنجاڭ دېگەن سۆزنى ئالساق، شىنجاڭ خىتاي تىلىدىكى ئىسىم. بىزنىڭ ۋەتىنىمىز ھازىر خىتايغا مۇستەملىكە بولۇپ تۇرغان ئۇيغۇرىستان. ھىندىستاندىن 3 يىل بۇرۇن، 1944-يىلى ئۈچىنچى قېتىم جۇمھۇرىيەت قۇرغانلىقىنى جاكارلىغان ئىدى. ھىندىستان 47-يىلى مۇستەقىل بولدى. شۇ ۋاقىتتا ئۇيغۇر مۇستەقىللىق جاكارلاپ، يالتا كونفېرېنسى، موسكۋا كونفېرېنسى ئارقىلىق ئۇيغۇرىستاننى خىتايغا قوشۇپ بېرىشنى ستالىن دېگەن ھېلىقى كىشى قارار قىلغاندىن كېيىن، شۇ ۋاقىتتا رۇسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بولغان مولوتوف دېگەن ئادەم ھىندىستانغا بېرىپ، 49-يىلى ھىندىستانغا بېرىپ، ھىندىستاندا ئولتۇرۇۋالدى. بىر ھەپتىدەك ئولتۇردى. بۇ خەۋەرنى رادىيودا ئېلان قىلغان ئىدى. ھازىر مەن ئېسىمدە قېلىشىچە سىلەرگە سۆزلەۋاتىمەن. ئۇنىڭ مەزمۇنى نېمە؟ ھازىر ئۇرۇش توختىدى. ئۇيغۇرىستاندا دېموكراتىك ئىنقىلاب، قوراللىق ئىنقىلاب توختىدى. بىتىم ئىمزالاندى خىتاي گومىنداڭ بىلەن ئۈچ ۋىلايەت تەرەپ ئوتتۇرىسىدا، ئاتالمىش ئۈچ ۋىلايەت تەرەپ ئوتتۇرىسىدا. بىتىم ئىمزالاندى، ئۇرۇش توختىدى. بۇ رايوننى ستالىن خىتايغا مۇستەملىكە قىلىپ بېرىش كېرەك. ھىندىستان پۇرسەتتىن پايدىلىنىپ، شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى خىتايدىن بۇرۇن ھىندىستان مۇستەملىكە قىلىۋالماسلىقى كېرەك دېگەن نىيەتتە، رۇسىيەلىك مولوتوف دېگەن ھىندىستانغا بېرىپ، ھىندىستاندا ھۆكۈمەت ئورگانلىرى بىر ھەپتىدەك تۇرۇۋالدى. دىققەت قىلدىڭىزمۇ؟ شۇ ۋاقىتتا 49-يىلى قايسى ئايدىن باشلاندى، بۇ ئېنىق خەۋەر يوق. تور بەتتىكى خەۋەرلەردە خىتاينىڭ، نېمە، رۇسىيەنىڭ، يەنى ستالىننىڭ 45 دانە ھەربىي ئايروپىلانى، بىر نەچچە يۈز ھەربىي ماشىنىسى خىتاينىڭ ئوبموتكا ياكى پۇتىغا گوكەي يۆگىگەن ئەسكەرلىرىنى بىر خالتا تېرىق بىلەن ماشىنىغا قاچىلاپ، ئايروپىلانغا قاچىلاپ، سېنىڭ ۋە مېنىڭ ۋەتىنىم بولغان مۇستەملىكە ئۇيغۇرىستانغا توشۇپ كىرگەن ئىدى. دېمەك، ھىندىستان كىرىۋېلىش مۇمكىنلىكى بار ئىدى. بۇنى رۇسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى مولوتوف توسۇپ قالدى. لېكىن ستالىن خىتاينى شەرقىي تۈركىستانغا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا باشلاپ كىردى. ستالىننىڭ ئارمىيىسى، ھەربىي ماشىنىلىرى، ستالىننىڭ ھەربىي ئايروپىلانلىرى بۇلارنى توشۇپ كىردى. ئەينى ۋاقىتتا خىتاي تەشۋىقاتى نېمە دېدى؟ بىزنىڭ جۇجى دېگىنىمىز تەكلىماكان قۇملۇقىنى مانداق كۆسۈپ ئۆتتى. لەنجۇ قۇملۇق ۋە تاش يوللىرىدا مانداق بېسىپ كەلدى. قىپقىزىل يالغان. خىتاينىڭ ئارمىيەسىنى رۇسىيەنىڭ ھەربىي ئايروپىلانلىرى، ھەربىي ماشىنىلىرى 49-يىل بىر يىل ئىچىدە ئۇيغۇرىستانغا توشۇپ كىرگەندە، شۇ ۋاقىت ھىندىستاننىڭ ئالدىنى توشۇپ، ھىندىستاننىڭ شىنجاڭغا ياكى ئۇيغۇرىستانغا بېسىپ كىرىپ، ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىشنىڭ ئالدىنى ئالغان ئىدى. نېمە سەۋەبتىن ھىندىستاننى كىرگىلى قويمىدى رۇسىيە؟ نېمىشقا سېنى مېنى ياكى ئۇيغۇرىستاننى خىتايغا مۇستەملىكە قىلىپ بەردى؟ بۇ تەرىپىنى چۈشەنگىلى بولمايدۇ. بۈگۈن ئەمدى مەن ئۆتكەندە سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلىرىم نېمە دېدىم؟ ھىندىستاننىڭ ۋەزىرى مودى ئەپەندىنىڭ مەسلىھەتچىسى، دۆلەت بىخەتەرلىكى بويىچە مەسلىھەتچىسى ئەجىت دوۋال 6-ئاينىڭ 27-كۈنى بېيجىڭدا زىيارەتتە بولدى. ياڭ جيېچى، دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى ياڭ جيېچى بىلەن كۆرۈشتى. ئۇنىڭدىن كېيىن رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى دېگەن ئىدى. ئەجىت دوۋال ھىندىستانغا قايتىپ بارغاندىن كېيىن ھىندىستان مەتبۇئاتلىرى نېمە دېدى؟ بۇ قېتىم ئەجىت دوۋال ئىنتايىن سەزگۈر، ئىنتايىن كەسكىن، ئىنتايىن مۇھىم بىر مەسىلىنى جۇڭگو رەھبەرلىرىنىڭ ئالدىغا قويدى. بىز بۇنى سىلەرگە تەھلىل قىلغان. ئېھتىمال بۇ مەسىلە تىبەت مەسىلىسى بولىدۇ. تىبەت مەسىلىسى بولماي نېمە؟ دوڭلاڭ رايونىدا بىر غېرىچ يەرگە تۆمۈر يول تارتىش ياكى بىر غېرىچ يەرگە تاش يول تارتىش مەسىلىسى ئەمەسقۇ. بۈگۈن ئاخىرقى بابتا نېمە دېدۇق؟ ھازىر ھىندىستاننىڭ تاشقى سىياسىي ئىستراتېگىيەلىك سىياسىتى بۇرۇلۇپ، جۇڭگو بىلەن قارشىلىشىش دەۋرىگە ئۆتتى دېدۇق يۇقىرىدا بىر ماۋزۇدا. دېمەك، بۇ يەردىكى مەسىلە بىر غېرىچ دوڭلاڭ رايونى يا ئىككى غېرىچ ئەمەس. بۈگۈن كۆرسىتىلگەن خەرىتىدە ھازىر جۇڭگو بىلەن ھىندىستان ئوتتۇرىسىدا تالاش-تارتىش بولۇۋاتقان شەرقىي بۆلەك. بۇ ئەينى ۋاقىتتىكى ئەنگلىيەلىكلەر سىزغان مېك-ماخون سىزىقىغا تەۋە شەرقىي بۆلەك. ئوتتۇرا بۆلەك، بۇ تىبەت ۋە بۇتان دوڭلاڭ رايونىنى مەركەز قىلغان ئوتتۇرا بۆلەك. غەربىي بۆلەك. غەربىي بۆلەك، ئەلۋەتتە، سىزنىڭ، بىزنىڭ ۋەتىنىمىز، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئاقساي چۆل رايونى. ھازىر بۇ ئاقساي چىننى ھىندىستان كونترول قىلىپ، ھىندىستان باشقۇرۇۋاتىدۇ. ئاخشام بىز نېمە دېدۇق؟ خىتاي كەشمىرگە ئەسكەر كىرگۈزىدۇ دېدۇق. ۋاڭگولى ما، ۋاڭگولى دەيدىغان بىر ئادەمنىڭ تەشەببۇسى بويىچە، لى ئىسىملىك بىر ئادەمنىڭ تەشەببۇسى بويىچە جۇڭگو ئارمىيەسى كەشمىرگە كىرىشى كېرەك. ياكى ھىندىستان بېسىۋاتقان كەشمىرگە، بىر تەرىپى پاكىستاننىڭ، بىر تەرىپى ھىندىستاننىڭ، ھىندىستان كونترول قىلىۋاتقان كەشمىرگە كىرىشى كېرەك. بۈگۈنكى خەرىتىدە غەربىي بۆلەك رايون، ئوتتۇرا بۆلەك رايون، شەرقىي بۆلەك رايون. غەربىي بۆلەك رايون ئاقساي چۆل دەپ بەلگە قويۇپتۇ. شەرقىي ئوتتۇرا بۆلەك رايونغا دوڭلاڭ رايونى، تىبەت ۋە بۇتان ئوتتۇرىسىغا بەلگە قويۇپتۇ. شەرقىي بۆلەك رايونىغا تىبەتكە مۇناسىۋەتلىك ھالدا سىزىلغان مېك-ماخون سىزىقىنى ئوتتۇرىغا قويۇپتۇ، بەلگە قويۇپتۇ. دېمەك، ھازىر ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بولۇۋاتقان سۈركىلىش، چېگرا توقۇنۇشى، ئۇنداق ئاددىي ھالدا بىر غېرىچ يەر، ئىككى غېرىچ يەر ئەمەس. ئاخىرىدا يەنە نېمىنى كۆرسەتتۇق؟ بىر ماۋزۇنى ئوقۇدۇق سىلەرگە. دەل مۇشۇنداق پەيتتە ھىندىستان جۇڭگو چېگراسىدا توقۇنۇش ياكى سۈركىلىش كەسكىنلەشتى. دەل مۇشۇنداق پەيتتە ھىندىستان بىلەن ياپونىيەنىڭ ھەربىي ئىشلار ئىتتىپاقى ياكى ھەربىي ئىشلار ھەمكارلىقىمۇ تېزلەشتى، جىددىيلەشتى دېگەن خەۋەرنى ئوقۇدۇق. خەۋەرنى كۆرسەتتۇق. شۇڭا نېمە دەيمىز؟ ئەمدى بۇ ۋەقەنى 6-ئاينىڭ 18-كۈنى دوڭلاڭ كىرىزىسى، يەنى دوڭلاڭدا ھىندىستان ئارمىيىسى بىلەن جۇڭگونىڭ ئارمىيىسى تىركەشتى دېدۇق. تۈنۈگۈنكى سۆزلىگەن لېكسىيىمىزدە 6-ئاينىڭ 19-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ھىندىستان تەرەپ ئوتتۇرىسىدا 22 دانە تىكئۇچار، نېمە، ئادەمسىز ئايروپىلان توختام كېلىشىم ئىمزالىدى دېدۇق. شۇنداقلا جۇڭگو ھۆكۈمىتى ئالدىراپ قالدى. نېمىگە ئالدىراپ قالدى؟ بۇ بىر تەنتەكلىك. نېمە ئۈچۈن تەنتەكلىك دەيمىز؟ مەسىلەن، ھىندىستان بىر دېموكراتىك دۆلەت ئىكەن. ئامېرىكا قوشما شتاتلىرىنى زىيارەت قىلىش ھەر قانداق بىر دۆلەتنىڭ ئىختىيارىدىكى ئىش. ھەر قانداق دۆلەت رەھبىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنى زىيارەت قىلالايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پرېزىدېنتلىرى، باشقا سىياسىي ئەربابلىرىمۇ ھەر قانداق بىر دۆلەتلەر، ھەر قانداق دۆلەتكە زىيارەتكە بارالايدۇ. بۇ دۆلەتلەر ئارا بولۇپ تۇرىدىغان ئىشقۇ. مەن شۇنداق ئويلايمەنكى، 6-ئاينىڭ 27-كۈنى ھىندىستاننىڭ ۋەزىرى مودى ۋاشىنگتوننى زىيارەت قىلىدىغان ۋاقىت دەل شۇ كۈنى جۇڭگو ئاخبارات يا تور ئورگانلىرىدا تارتىپ بىر خەۋەر ئوتتۇرىغا چىقتىكى، ھازىر ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا چېگرادا سۈركىلىش يۈز بەردى دېدى. سىز ۋەزىر مودىنىڭ ۋاشىنگتوننى زىيارەت قىلىشىنى كۆزگە ئىلمىدىڭىزمۇ؟ ياكى بۇ ئىشتىن ئەنسىرەپ كەتتىڭىزمۇ؟ ياكى بۇ ئىشقا بىر دەخلى تەرۇز يەتكۈزىمەن دېدىڭىزمۇ؟ ياكى بۇ ئامېرىكا ھىندىستان مۇناسىۋىتىگە بىر سىگنال بېرىمەن دېدىڭىزمۇ؟ نېمىشقا دەل شۇ كۈنى، ۋەزىر مودى ۋاشىنگتوننى زىيارەت قىلغان كۈنى دوڭلاڭ رايونىدا جۇڭگو ھىندىستان ئوتتۇرىسىدا سۈركىلىش بولدى دېگەن خەۋەرنى بىرىنچى بولۇپ خەۋەر قىلدىڭىز؟ جۇڭگولۇق ئەپەندىلەر، ھەممىمىز ئادەم، سىز ھوقۇقلۇق ئادەم، دۆلىتىڭىز بار، بىزنىڭ ھوقۇقىمىز يوق، دۆلىتىمىز يوق، بىر مۇساپىر مىللەت، بىر مەزلۇم مىللەت بىز. لېكىن شۇنى دەيدىكى، سىياسەت، ئۇ دەقىقە ئىچىدىكى ھادىسىدۇر. سىياسەت دەقىقە ئىچىدە ھۆكۈم قىلىنىدۇ، دەقىقە ئىچىدە بەلگىلىنىدۇ، دەقىقە ئىچىدە ھەل بولىدۇ. ئەگەر شۇ دەقىقە قولدىن كېتىپ قالدى دېگەن گەپ، ئۆمۈرۋايەت كەتتى دېگەن. ئىككىنچى قېتىم بۇ پۇرسەتنى قولغا كەلتۈرگىلى بولمايدۇ. قولغا كەلتۈرگىلى بولمايدۇ. جۇڭگولۇق ئەپەندىم، سىز پۇرسەتنى قولدىن كەتكۈزۈپ قويدىڭىز. چۈنكى سىز خاتا قىلدىڭىز. بىرىنچىسى، 6-ئاينىڭ 18-كۈنى يۈز بەرگەن دۇڭلان كىرىزىسىنى سىز كۆتۈرۈپ كېلىپ، 6-ئاينىڭ 27-كۈنىدىكى سەزگۈر بىر ۋاقىت توغرىلاپ قويدىڭىز. مەسىلەن، ۋەزىر مودىنىڭ ۋاشىنگتوننى زىيارەت قىلىشتىن ئىبارەت سەزگۈر ۋاقىتقا توغرىلاپ قويدىڭىز. بۇ بىر. ئىككىنچىسى، شۇ ئارقىلىق مودىدىن ياكى ئامېرىكا ھىندىستان مۇناسىۋىتىگە دەخلى تەرۇز ۋە باشقا بىر يولدا تەسىر كۆرسەتمەكچى بولدىڭىز. بۇ خاتا سىياسەت ئىدى، جۇڭگولۇق ئەپەندى. بۇ سىياسەت خاتا سىياسەت ئىدى. ئەمدىلىكتىكى بىز قارايمىزكى، ھىندىستان جۇڭگو سۈركىلىشى، ھىندىستان جۇڭگو سۈركىلىشى شۇ دەرىجىگە يەتكەن بولسا، ھازىر بۈگۈنكى خەۋەرلەر، ئەتە نېمە بولىدۇ؟ بۇنىڭ بىلەن بىزنىڭ ئىشىمىز يوق. بۈگۈنكى خەۋەرلەرنى ۋەتەنداشلارغا يەتكۈزۈۋاتىمىز. بۈگۈنكى ماۋزۇلارنىڭ ئۆزىگە قارىسىڭىزلا، ھازىر بۇ 10دىن باشلاپ سانايدىغان، 10، 9، 8 دەپ سانايدىغان ئاخىرقى چەككە، ھىندىستان جۇڭگو ئۇرۇشى پارتلاشتىن ئىبارەت ئاخىرقى چەككە يېتىپ كەلدى. باشتا نېمە دېدى؟ ھىندىستاننى جۇڭگو پارچىلىماقچى. خوش، ھىندىستانچۇ؟ ھىندىستان جۇڭگونى پارچىلىماي، ئۇنى بىرلىككە كەلتۈرەمدىكىن؟ ئەمدى بۇ يەردە نىڭشانى گېپىمىزدە، بېشىدا گېپىمىزدىن چەتنەپ كەتمەيلى. نىڭشانى، شىنجاڭنى، بىرمانى ئېغىزغا ئاپتۇ. دېمەك، بۇ يەردىكى ھىندىستاننىڭ پەيلى بىرلا تىبەت رايونى ئەمەس، بىرلا دۇڭلاڭ رايونى ئەمەس. دېمەك، ھىندىستاننىڭ ئىستراتېگىيەلىك مەقسىتى ۋە غايىسى ئاخىرقى ھېسابتا جۇڭگودىن ئىبارەت بۇ دۆلەتنى كىرىپ كېتىڭلار. سەددىچىن سېپىلىنىڭ ئىچىگە كىرىپ كېتىڭلار. سەددىچىن سېپىلىنىڭ ئىچىدە سىلەرنىڭ ھېچقانداق ئىشىڭلار يوق. ھە، مەن بۈگۈن بىر تارىخچىنىڭ ئىسمىنى ئېسىمدىن چىقىرىپ قويدۇم، كەچۈرۈڭلار، كېيىنكى ۋاقىتتا يەنە مەن بۇ ئىسىمنى تېپىپ سىلەرگە يەتكۈزەلەي.